الحمد لوليه، والصلاة والسلام على نبيه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. آمنت بالله، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم آت الحسين صبرا وأجرا. أو كما قال عليه الصلاة والسلام: أصحابي كالنجوم، فبأيهم اقتديتم اهتديتم. أو كما قال عليه الصلاة والسلام، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود و سلام بآواز بلند۔ اللہ جیکوں زبان عطا فرمائی ہے، اپݨے نبی تے ٹھر ٹھر کے درود و سلام۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ کی منگاں، کس ناز تے منگاں، کی میرے وچ میرا، بن منگیاں جے توں دے چھڈیں، کی جاندا اے تیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور دیوݨ لئی توں داتا ہویوں، اسی منگݨ لئی سوالی، واسطہ ای محبوب اپݨے دا، اڄ کوئی وی نہ جاوے خالی۔ سبحان اللہ۔ واسطہ ای محبوب اپݨے دا، اڄ کوئی وی نہ جاوے خالی۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی۔ اور بھائی بھائیاں دے دردی ہوندے، تے بھائی بھائیاں دیاں ٻانہواں، باپ سراں دے تاج محمد، احمد ماواں ٹھنڈیاں چھاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ہر ہک کوں ناز نمازیں تے، تئیں ناز دا ساز حسین اے۔ سر نہیں جھکدے کہیں ظلم اڳوں، ایں راز دا راز حسین۔ کوئی نہ منے اوندی مرضی اے، بے نیاز دا ناز حسین اے۔ ساݙا رامش خالی ٹکراں ہن، پڑھی اصل نماز حسین۔ حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین، مقام حسین۔ حسین زندہ باد، تیرا نام زندہ باد۔ واہ واہ، سبحان اللہ۔ حسین زندہ باد، تیرا نام زندہ باد، ہر صبح زندہ باد، ہر شام زندہ باد۔ اپݨے لہو دے نال کربل دی ریت تے لکھ ݙتے تا ابد اسلام زندہ باد۔ حمد و صلوٰۃ دے بعد انتہائی قابل صد احترام، یمیناً یساراً جلوہ فگن علماء کرام، قراء حضرات، ثنا خوانان مصطفیٰ، بزرگان دین، حاضرین و سامعین محفل ایصال ثواب، اللہ تعالیٰ اے محفل قبول فرماوے۔ عزت مآب جناب محمد افضل خان صاحب علیہ الرحمہ، اے سارا ثواب سرکار دے وسیلہ نال اوندے روح تک پہنچا کے عمداً سہواً زندگی دیاں تمام لغزشات اپݨے فضل و کرم نال معاف فرماوے۔ جیویں نام افضل ہے، اللہ تعالیٰ ایویں اپݨے محبوباں دی صف وچ افضل رکھے۔ اللہ قبر دی گھاٹی منزل آسان فرماوے، تنگی، ضغطہ، وحشت کنے محفوظ فرماوے، کروٹ کروٹ جنت دی ٹھنڈی ہوا نصیب فرماوے۔ برادرم جناب فیاض حسین خان دستی صاحب نے حکم فرمایا، وعدے دے مطابق بندہ حاضر ہویا۔ فرمایا تاں ہانے جو ختم 4 وڄے ہوسی، کجھ منٹ ظاہر ہے اتے تھیندے پن، تساں یقیناً توجہ ہی فرمیسو، دعا ہی فرمیسو۔ میں لمبا چوڑا وعظ نہ کریندا، مختصر جئیں حاضری عرض کریساں، لیکن جیڑھے حضور دے غلام ٻیٹھے ہو، میکوں علم ہووے تساں ٻیٹھے ہو۔ الاؤ چا سبحان اللہ۔ نہیں، سبحان اللہ دیا کر، کہیں دا خرچہ ہوندے تاں ول نہ ٻولے، اگر اللہ دے طرفوں عطا ہے تاں ول الاؤ چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ دے نو حروف ہن۔ اتھاں آوݨ دا مقصد عرض کرݨا چاہنداں۔ جیڑھا مضمون ہے، او ذکر حسین میں عرض کرنا۔ شہادت حسین پڑھݨی ہے، چونکہ محرم دا مہینہ ہے، اساں حسینی ہیں۔ ساݙا اول حسینی، ساݙا آخر حسینی، ساݙا ظاہر حسینی، ساݙا باطن حسینی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور جیڑھا حسینی ہے، اوکوں لکھاں مبارکاں ہوون جو نام دا حسینی نہ، کام دا حسینی۔ سیرت وی حسین دی، کردار حسین دا، گفتار حسین دی، رفتار حسین دی، ظاہر حسین دا، باطن حسین دا۔ الاؤ چا مل کے سبحان اللہ۔ نو حروف ہن سبحان اللہ دے۔ بیٹا، کم کر، میں توجہ۔ نو حروف ہن، نو۔ 90 نیکیاں ملدن، 90 گناہ معاف تھیندن، 90 درجات بلند ہوندن۔ اے او صلہ ہے جیڑھا اللہ عطا فرمیندے، جیڑھا کراماً کاتبین دی تحریر اچ آئے۔ جیڑھا ایں رجسٹر دے اندر تحریر تھئے، اے او صلہ ہے۔ جیڑھا سڄے کندھے والے لکھ ݙتے 90 نیکیاں، کھٻے والے 90 گناہ مٹائن، ول سڄے والے 90 درجات دی بلندی لکھی۔ اے عمل جیڑھا تحریر اچ آئے، ہک ایندا صلہ رب دے دفتر وچ ہے، جیندی تحریر ہی کائنی۔ جیندا صلہ لا تعداد ہے، لا محدود ہے۔ میݙے پاک نبی فرمائے، جس ویلے مومن پڑھدے سبحان اللہ، اللہ فرشتے کوں فرمیندے، جنت دے اندر ایں مومن دے ناں دا درخت لا ݙیو۔ جیندا ارادہ ہووے موسمی درخت لاوݨ تے تساں لاؤ چا درخت، لاؤ چا سبحان اللہ۔ عمران خان شودا آہدا ودے کروڑاں دی تعداد، ارباں دی تعداد درخت لاؤ۔ او اتھائیں پئے لڳدن۔ درخت لیسی ٻیا، کٹیسی ٻیا۔ ٻوٹا پھل والا لیسی ٻیا، پھل کھاسی ٻیا۔ ہاں، ٻوٹا لاتم جو چھاں تے ٻاہساں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ٻوٹا لاتم جو چھاں تے ٻاہساں، پھل ڈھلیسی تے رڄ تے کھاساں۔ اے پتہ نہ ہا جو غیر کھاسن، میں ایویں طوطے اݙیندا۔ ہاں، اتھاں باغ تے پھل پئے لڳدن، کھاسن قسمت والے۔ جیڑھا اے ٻوٹا اڄ تساں اساں جنت اچ لائے نا، ایندا پھل وی ساݙے حصے چ ہے، ایندی تسبیح دے پتے پتا پیا پڑھدے، او وی ساݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے پاک نبی فرمایا، اللہ فرشتے کوں فرمیندے، ایندے ناں دا جنت دے اندر درخت لا ݙیو۔ جنت اللہ دی ہے، درخت تیݙے ناں دا۔ الاؤ چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ جو میں نکتہ سمجھاوݨا چاہندا بھائی فیاض صاحب توجہ فرمیسو۔ جنت اللہ دی، درخت تیݙے ناں دا۔ عند سدرۃ المنتہیٰ، عندہا جنۃ المأویٰ۔ سدرہ تلے، جنت اتے۔ تساں ݙتو والے تے پڑھے سبحان اللہ۔ اللہ تہاݙے ناں دا درخت جنت اچ لا ݙے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوندا پتا پتا پڑھسی سبحان اللہ۔ وسیع عریض کتنا ہے۔ پاک نبی فرمائے، عربی نسل دا گھوڑا 500 سال بھڄے، اوں درخت دی چھاں نہیں مکدی۔ پتا پتا پڑھسی سبحان اللہ۔ اے تحریر جیڑھی اتھاں عمل کیتن، انہاں لکھ ݙتے، جیڑھا صلہ اللہ تیکوں میکوں جنت اچ ݙیسی، اوندی تحریر ہی کائنی۔ واہ واہ، سبحان اللہ۔ اوندی گنتی کائنی، اوندی تعداد کائنی، رب دا خزانہ ہے۔ اللہ اکبر۔ ہݨ توجہ فرمیسو، اساں پڑھے اتھاں سبحان اللہ، درخت لڳے جنت اچ، اتھوں دیاں نیکیاں ساݙے کھاتے اچ آ سڳدن؟ واہ واہ، سبحان اللہ۔ ہاں، میں بڑا قیمتی جملہ پیا عرض کریندا، جیڑھے لوگ پچھدن جیڑھا تساں اے ایصال ثواب تے چہلم تے قل کریندے ہو، خیرات لنگر پکیندے ہو، انہیں تک پہنچ ویندے، انہیں کوں ݙسݨا چاہنداں، درخت لڳے جنت اچ، اوندی نیکی تیکوں پہنچ ویندی ہے؟ اتھوں دیاں نیکیاں جے اتھاں آ ونڄن، اتھوں دیاں نیکیاں اتھاں پہنچ۔ ہاں، برزخ اچ اتھوں دیاں نیکیاں پہنچ ونڄن سوہݨیا، توں اپݨا دامن وسیع کر، ظرف تنگ نہ کر۔ توں منگدا ڄل، اللہ عطا فرمیندا ڄل۔ الاؤ مل کے سبحان اللہ۔ غلامانِ مصطفیٰ توجہ فرماؤ، کیا مقام عرض کرنا چاہنداں۔ ہݨ نیکیاں تساں اتھاں کیتن، انہاں دا اتھاں ہی صلہ ملے۔ اللہ دی تسبیح ایسی نیکی ہے جیندا اجر جمع پیا تھیندے، اور اتھوں دے فرشتے کوں پتہ کائنی۔ اللہ دی بارگاہ اندر خزانہ کھلا پئے۔ غلامانِ مصطفیٰ ہݨ توجہ فرماؤ۔ ہوئے نبی دے غلام ہو، نبی دے نوکر ہو۔ اللہ اکبر کبیرا۔ اے ساکوں جیڑھا کوئی دین ملے، جو کجھ میں حدیث پیش کیتی ہے، اے 15ویں صدی دے، نہ تساں سݨیا رسول اللہ کنے، نہ میں سݨیے۔ اے رسول اللہ دین پیش کریندے ڳئے، صحابہ سݨدے ڳئے، محفوظ کریندے ڳئے۔ اے سݨیا نبی دے صحابہ، ایویں سݨیا جیویں سݨݨ دا حق بݨدا ہا۔ ہکا حدیث پاک نبی نے ہک مقام تے بیان فرمائی ہے، الفاظ وچ تبدیلی ہئی، رد و بدل ہا، ٻئے مقام تے ول رد و بدل ہا، ٻئے مقام تے ولا رد و بدل ہا۔ حضور فرمان ہکو ہے، الفاظ دی تبدیلی ہئی۔ جیویں جیویں نبی فرمیندے ڳئے، میݙے پاک نبی دے صحابہ ہر جاہ تے ہر قول کوں صحابہ اونویں محفوظ کیتے جیویں نبی فرمیندے ڳئے، صحابہ محفوظ کریندے ڳئے۔ کہیں سینے اچ محفوظ کیتے، کہیں تحریر اچ محفوظ کیتے، کہیں تقریر اچ محفوظ کیتے۔ اللہ اکبر۔ چونکہ حضور دا فرمان ہے، محفوظ کیتے صحابہ۔ اے اللہ دا قرآن ہے، محفوظ کیتے صحابہ۔ او تک دین مکمل نہیں ہو سکدا جب تک تیرا عقیدہ صحابہ نال سوہݨا نہ ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ جیندا ہاں ٹھر پیا الاؤ چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ او تک دین مکمل نہیں، دین ادھورا ہے، دین مکمل نہیں جب تک تیرا عقیدہ صحابہ نال ٹھیک نہیں۔ جیکوں رب صدیق آکھے توں من صدیق ہے۔ ہاں، جیکوں میݙے پاک نبی اللہ کنے منگ کے گھدے۔ من اللہ دے پاک نبی دی مراد وی ہے، نبی دا مراد دا مرید وی ہے۔ ہاں، خود رسول منگ کے گھدے۔ ہک او جیڑھا جامع القرآن ہے، جاڳدے ٻیٹھے ہو نا؟ جامع القرآن ہے، جیں اللہ دا قرآن جمع فرمائے۔ اور ایسا کامل تے اکمل قرآن ہے، قیامت توڑی نہ کوئی گھٹا سڳدے، نہ کوئی مائی دلال ودھا سڳدے۔ ایسی لاریب و بے عیب کتاب ہے، عظمت والی کتاب ہے۔ ارے غلامان مصطفیٰ، ہݨ توجہ فرماؤ۔ اور چوتھا او ہے جیکوں اللہ نے او شان بخشی ہے، جیندے بارے پاک نبی فرمائے، ذکر علی عبادۃ۔ علی دا ذکر کرݨا عبادت۔ النظر الی وجہ علی عبادۃ، علی دا چہرہ ݙیکھݨ عبادت، ذکر علی عبادۃ، علی دی کنڈ ݙیکھݨ عبادت۔ اللہ اکبر۔ میݙے پاک نبی فرمائے، ذکر علی تفریق بین المؤمن والمنافق۔ حضور فرمائے، جے اگر پہچان کرݨی ہووے تاں چہرے ہکو جیہے ہوسن، لباس برابر ہوسن، اٹھݨ ٻہݨ تے کھاوݨ پیوݨ برابر ہوسی۔ کیویں لڳسی پتہ جو مومن کون تے منافق کون ہے؟ حضور فرمائے، علی دا ذکر کراہے، پتہ لڳ ویسی مومن کون ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ علی دا ذکر ایسی کسوٹی ہے، ایسی کسوٹی ہے، ایسی پہچان ہے۔ میݙے پاک نبی دی ذات فرمائے، ذکر علی تفریق بین المؤمن والمنافق۔ علی دا ذکر مومن تے منافق دے درمیان پہچان ہے۔ گویا ایک شیشہ ہے، آئینہ ہے، کسوٹی ہے، پرکھݨا ہووے جو کھرا کون تے منافق کون ہے۔ الاؤ چا سبحان اللہ۔ رسول اللہ اے نہیں فرمایا جو منافق دی ݙاڑھی منی ہوسی۔ رسول اللہ اے وی قید نہیں لائی جو نمازی کائنا ہوسی۔ نمازی بھی ہووے، ݙاڑھی بھی ہووے، روزہ بھی ہووے، حج بھی ہووے، زکوٰۃ بھی ہووے، ول وی منافق ہو سڳدے۔ الاؤ چا، الاؤ چا سبحان اللہ۔ ول وی منافق۔ جے تساں وݙے نمازی ہوسو، اپݨے اتھاں علاقے دے امام دے پچھوں نماز پڑھدے ہوسن، تے ہک او نمازی آ جیڑھا نبی دے پچھوں نماز پڑھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا نماز نبی دے پچھوں پڑھدے۔ اساں پڑھدے ہیں ݙتو والے دی جامع مسجد دے اندر، پیپل والے دی جامع مسجد دے اندر، اتھاں پڑھدے ہیں۔ او پڑھدا حرم مکہ دے اندر، حرم مدینہ دے اندر۔ پڑھدا مدینے نبی دے پچھوں، جتھاں ہک نماز پڑھو 50,000 دا ثواب ہے۔ ٻئی روایت دے مطابق 2.5 لکھ دا ثواب ہے۔ 2.5 لکھ نماز دا ثواب ہے۔ ہݨ آکھسو پتہ نہیں اے ذہن اچ وت کوئی غبار نہ اٹھے جو اڳے تاں مولوی کنے سݨیا ہس جو حرم مکہ اندر پڑھو لکھ دا ثواب ہے، مدینے پڑھو 50,000 دا، اتھاں ہݨ 2.5 لکھ کیویں تھی ڳئے؟ میݙے پاک نبی فرمائے، بالکل سچ فرمائے، 50,000 دا ثواب ہے۔ حضور ول دعا دے ہتھ چا فرمائے نے، مولا، جیڑھا برکتاں تئیں مکے چ رکھن، مدینے چ او دگنیاں فرما۔ مدینے چ او دگنیاں فرما۔ ہݨ مکے دی برکت ہے، ہک دے بدلے لکھ دا ثواب ہے، دگنی 2 لکھ ہے۔ نبی دی دعا دی برکت، نبی دے صدقے ہݨ 2 لکھ ہے، 50 تاں نبی پہلے فرمایا۔ جیڑھی برکت ہے او 2 لکھ ٻئی ہے، گویا 2.5 لکھ نماز دا ثواب ہے۔ پڑھدا ہی نبی دے پچھوں ہے، پڑھدا ہی نبی دے پچھوں ہے۔ چندے دیہات دے ݙیندے، اللہ اکبر کبیرا، طواف کعبہ کریندے۔ باوجود انہیں سارا عبادات ہووݨ دے ول وی منافق ہے۔ اور او وی رئیس المنافقین ہے، چھوٹا موٹا منافق نہیں۔ عبداللہ بن ابی رئیس المنافقین، منافقین دا سردار ہے۔ میݙے پاک نبی دے غلام، رسول اللہ جو ہوندے واسطے دعا منگی ہے، چا اللہ فرمائے، حبیبا، حالانکہ میرا تاں قانون ہے، میرا تاں قانون ہے، سوہݨیا تساں اکھ اٹھاؤ، میں قبلہ ہی تبدیل کر ݙینداں۔ قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا فول وجہک شطر المسجد الحرام۔ حبیبا، تیرا ارادہ تھا، میں کعبہ تیرے ارادے تے تبدیل کر چھوڑے۔ عبادت میݙی ہے، ایݙے منہ کر کے نماز پڑھنا رضا تیری ہے۔ اے قبلہ تبدیل تھئے تیری مرضی تے۔ حبیبا، جیویں تیری رضا اونویں میری رضا۔ مگر جیندے واسطے تساں دعا دے ہتھ چاتن نا، ایکوں میں معاف نہیں کریندا۔ استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن یغفر اللہ لهم۔ اللہ فرمائے، حبیبا، ہک دفعہ نہ، ݙو دفعہ نہ، ترائے نہیں، 70 دفعہ ایندے واسطے استغفار تے معافی دی دعا دے ہتھ چاؤ، میں معاف نہیں کریندا۔ مولا کیوں نہیں معاف کریندا؟ فرمایا، اے تیݙا جو دشمن تھیا، میں کیوں معاف کراں؟ معلوم ہوندے اللہ دی بارگاہ اندر ہر گناہ دی معافی ہے، نبی دی گستاخی دی معافی کائنی۔ ختم نبوت دے منکر دی معافی۔ او تاں ٻہہ کے آہدا، کیا ایندے بعد ٻیا نبی نہیں آ سڳدا؟ الاؤ تے سہی۔ اے منافقین دی نشانی، جیڑھا آہدن آ سڳدے، او منافق ہے۔ قبلہ آپ صاحب توجہ، جیڑھے آہدن جو ایندے بعد نبی ٻیا آ سڳدے، او پکے ٹھکے منافق ہن۔ بھاویں جیڑھے حاجی تے نمازی کیوں نہ ہوون، جیندا اے عقیدہ ہے ایندے بعد ٻیا نبی آ سڳدے یا آوݨ والے، آ سڳݨ والے دے عقیدے دی او ونڄ کے ترجمانی کرے یا انہاں نال حمایت کرے، انہاں دے نال ساتھ ݙیوے، انہاں نال حسن سلوک رکھے، اللہ دی قسم چا کے پیا آہداں، آکھݨ والا ہی منافق ہے، حسن سلوک رکھݨ والا ہی منافق ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، یا علی۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت، لبیک، لبیک، یا رسول اللہ، لبیک۔ یا رسول اللہ، لبیک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الاؤ مل کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ غلامانِ مصطفیٰ، بات دور نہ چلی ونڄے۔ میں عرض کر رہیا ہم، ساکوں دین ملے نبی دے صحابہ کنے۔ اول صحابہ۔ جیلے میرے پاک نبی نبوت دا اعلان فرمایا، مولا علی دی عمر کتنی ہئی؟ 9 سال۔ الاؤ چا، 9 سال۔ صدیق اکبر میرے پاک نبی کنے 2 سال چھوٹا ہے۔ گویا انہاں دی عمر 38 سال، سرکار دی عمر 40 سال۔ تے اے صرف 38 سال دے اعلان نبوت دے بعد نبی کوں سنڄاݨدا یا پہلے ہی ڄاݨدا؟ الاؤ تے سہی۔ میں اوکوں جواب ݙیوݨا چاہنداں، جیڑھا آہدے کہیں 38 سال بعد کلمہ پڑھے اسلام گھن آئے، پہلے معاذ اللہ کافر ہا، کہیں آہدے 40 سال بعد ایمان گھن آئے، پہلے کافر ہا۔ او ایمان گھن آوݨ دے بعد ہی اوندے کفر تے ڈٹیا کھڑے۔ میں اوکوں سمجھدا ہوں جو اوندے سینے اچ ایمان ہووے ہا، جے مسلمان ہووے ہا، صدیق دا نوکر تے عمر دا غلام ہووے ہا۔ اللہ دی قسم چا کے آہداں، صدیق او ہے جیں نبی دی نبوت دا سب توں پہلے اقرار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، میں حیران ہاں، ایصال ثواب دی محفل ہے، ظاہر ہے اتنے طبقات دے حضرات آئے ٻیٹھے ہوسو۔ میں اے وی ݙٹھے جو 100% لوک کوڑ مارن، ہتھ چا کے آہدن واہ واہ۔ اساں 100% سچ آہدوں، تساں نہیں پئے آہدے سبحان اللہ۔ اے میں 100% سچ ٻیٹھا ٻولینداں، میں ہر ہک جملے دا ذمہ دار ہاں۔ میں شان صحابہ کنے بات شروع کرنی۔ الاؤ چا سبحان اللہ۔ میرے پاک نبی دے غلامو، میں انہیں کوں چیلنج کر کے آہداں، جیڑھا آہدے 38 سال بعد کلمہ پڑھے، معاذ اللہ پہلے کفر ہا۔ میرا چیلنج ہے مائی دا لالا، اے سی ڈی بݨدی پئی ہے، اے نیٹ تے چڑھ ویسی، پوری دنیا عالم اسلام اندر میرا چیلنج ہے۔ میں دور دا واسی نہیں، مظفر گڑھ شہر دا واسی ہاں، میں دور دا نہیں۔ میں چیلنج کر کے آہداں، توں ثابت کر صدیق اکبر دی اماں دے پیٹ کنے گھن کے رسول اللہ دے مزار دے سمݨ تک۔ سبحان۔ ہک لمحہ ثابت کر جو صدیق کݙاہیں بتیں دی پوجا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ الاؤ تاں سہی یار، ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ٹائم دی پابندی تاں نہیں میرے واسطے؟ الاؤ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آباد رہو، تہاݙا ایمان سلامت رہے۔ سبحان اللہ۔ یقیناً میکوں اتنا توقع نہیں جیویں تساں محبت نال سݨدے پئے ہو۔ اللہ گواہ ہے، میرے پاک نبی دے غلام صدیق اکبر اماں دے پیٹ اچ ہن۔ ابا گھن ڳئے بت خانے۔ جاڳدے ٻیٹھے۔ اماں ڳئی ہے بت خانے عبادت واسطے۔ ماں جھکݨ لڳی۔ صدیق اکبر ماں دے پیٹ اچ ہن۔ انہیں اپݨی لت کھڑی کیتی ہے، ماں کوں جھکݨ نہیں ݙتا۔ ماں دے پیٹ اچ انہیں ایسی لت کھڑی کیتی ہے جو اماں کوں بت دے سامݨے جھکݨ نہیں ݙتا۔ اے ݙسیا کہیں ہے؟ الاؤ چا سبحان اللہ۔ جیلے حالی بچپن ہا صدیق اکبر تے ابا گھن ڳئے بت خانے۔ اے بیٹا، اے ساݙے خدا ہن۔ میں کم پیا وینداں، توں عبادت کر، ولا ول ونڄی کر۔ ابا ڳئے تے اوں چا گھدے صدیق اکبر نے پتھر۔ بت بت نال مخاطب تھی فرمائے نے، اگر توں خدا ہیں، میں تیکوں پتھر مریندا، توں ول بچ ݙکھا۔ ما لا ينفعكم ولا يضركم أف لكم ولما تعبدون من دون الله۔ جاڳدے ٻیٹھو۔ ما لا ينفعكم ولا يضركم أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون۔ اللہ فرمائے، کیا تہاݙے وچ عقل کائنی، پاڳل ہو؟ کہیں دی پوجا کریندے ہو، انہیں دی جیڑھے تہاکوں نفع نہیں ݙیندے، نقصان نہیں ݙیندے، کجھ نہیں کریندے، اوندی عبادت کریندے ہو، اوندی پوجا کریندے ہو۔ مولوی جیلے قرآن دی آیت پڑھی، ہݨ ݙٹھے وے تیرے تساں مزاریں تے ویندے وے، اللہ جو فرمایا انہوں تے مزاریں تے نہ ڳئے کرو، بدبخت آئی مزار دا حکم آئے کھڑے۔ اتھاں عبادت دا حکم ہے، اساں اتھاں مزار تے عبادت کریں۔ ولما تعبدون من دون الله، ولما، اللہ تاں سہی۔ اللہ فرمایا، کیوں کریندے ہو بے عقلاں انہاں دی عبادت، جیڑھے نفع ہی نہیں ݙیندے، نقصان نہیں ݙیندے؟ اللہ دی قسم، اٹھا بخاری، اللہ دے ولی نفع ہی ݙیندن، ولی نقصان بھی ݙیندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تاں سہی یار، بول۔ سبحان اللہ۔ صحیح بخاری۔ حدیث ݙیکھݨا چاہو میں ݙکھا سڳدا۔ ساری بخاری نہ ݙیکھݨا چاہو، چھوٹا جیہا اقتباس جیڑھا خیر المدارس والے الگ لکھے، جیندے وچ اے حدیث موجود ہے۔ الاؤ چا سبحان اللہ۔ میرے پاک نبی دی حدیث بخاری شریف دے حوالے نال نقل ہے، سرکار دی پاک ذات فرمائے، جیلے قیامت دا دن آسی، اللہ دے او محبوب ہوسن جنہاں کوں اللہ بغیر حساب جنت بھیجیسی۔ رب فرمیسی، آؤ جنت اچ داخل تھی ونڄو۔ ہک اتھائیں جملہ جی چاہندے جو میں ایڈ ٻیا ہی کراں چا۔ سرکار فرمائے، قیامت دے دن اللہ جیڑھے ویلے فرمیسی نا، میکوں، میرا حبیب، اپݨے غلاماں چوں حساب واسطے اپݨے محبوب بندے کوں بھیجو تے رب حساب کرے۔ تے میرے پاک نبی سب کنے پہلے صدیق اکبر کوں بھیجیسن۔ ہائے، ہائے، ہائے۔ صدیق اکبر سب توں پہلے۔ جیلے رب دی بارگاہ اندر ویسن، اللہ فرمیسی، حبیبا، اوکوں بھیج جیندا پہلے میں آپ مقروض ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ جیندا میں آپ مقروض ہاں، توں اوکوں بھیج ݙتے، جیندا میں مقروض ہاں، حساب کیا کیتا؟ ہائے، ہائے۔ نبی جو فرمایا جو میں احسان سب تے لہائی ویندا، ہک صدیق جیندا احسان میں بچائی ویندا۔ گویا نبی تے احسان، خدا تے احسان۔ ایندی اطاعت رب دی اطاعت ہے، ایندی فرمانبرداری رب دی فرمانبرداری، ایندی محبت اللہ دی محبت ہے۔ اللہ اکبر۔ اللہ دے نبی دے غلامو، توجہ فرماؤ، جیلے رب دے محبوب آسن، اللہ فرمیسی، کیا حساب کرنے؟ آؤ سوہݨیو، جنت دے سارے بوہے کھلن، داخل۔ صحیح بخاری وچ حدیث ہے، میرے پاک نبی فرمائے، جیلے آسن او اللہ دے ولی جنت داخل تھیوݨ واسطے، آکھسن، مولا، اساں جنت وچ نہیں ویندے۔ تساں اساں روز دعا منگدے ہیں، مولا ساکوں جنت ݙے۔ قبلہ محمد افضل خان صاحب واسطے توں تاں کٹھے، مولا کوں جنت ݙے۔ الاؤ چا، الاؤ چا، سبحان اللہ۔ مولا اوندے اعلیٰ علیین اندر مقام عطا فرما، کروڑ کروڑ جنت دی ٹھنڈی ہوا نصیب۔ ایہے دعائیں پنݨ واسطے حاضر ہیں۔ ہر بندہ چاہندے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ارے جنت پیا منگدے۔ اللہ فرمیندے، جنت وچ ونڄو، او آہدن، اساں نیسے ویندے۔ میرے پاک نبی فرمائے، رب فرمیسی، فرشتے، انہیں کنے پچھ آؤ، جنت کیوں نہیں ویندے؟ مولا، ساݙی نگاہ اٹھی ہے، اساں جہنم وچ ݙٹھے، کجھ چہرے ساکوں او نظر آئن، وتحب معنا، وتصوم معنا، وتحج معنا، جنہیں ساݙے کٹھے نماز پڑھے ہن، ساݙے کٹھے روزے رکھیے ہن، ساݙے کٹھے حج کیتا ہا، کوئی آکھسی میکوں وضو کرایا ہا، کوئی آکھسی میکوں روٹی کھوائی ہئی، کوئی آکھسی مولا میرے ہتھ تے بیعت تھیا ہا، میرے نال پیار کیتا ہا۔ اللہ، او کھڑے جہنم وچ، میں ونڄاں جنت وچ، حق نہیں بݨدا، میں جنت وچ نہیں ویندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، اچھا، اچھا۔ نعرۂ حیدری۔ یا علی۔ اللہ، سبحان اللہ۔ میں مختصر ہݨ مضمون کلوز کراں جو ذکر اہل بیت کراں۔ میں حدیث پوری کر کے، میرے پاک نبی دے غلام، اے حدیث سݨسو تہاݙا کلیجہ ٹھرسی۔ تہاکوں جو کوئی لکا کے نہ سݨاوے حدیث، میرا قصور تاں نہ تھیا۔ میں سݨاوݨا چاہندا، اے آن دی ریکارڈ ہے، سی ڈی بݨدی پئی، حدیث نہ ہووے جو چور دی سزا ہو، میری سزا۔ الاؤ سبحان اللہ۔ میرے پاک نبی فرمائے، او آکھسن، مولا، اساں جنت وچ نہیں ویندے۔ کیوں نہیں ویندے؟ مولا، اساں او چہرے ݙٹھن جیڑھے ساݙے نال محبت کریندے ہن، ساݙے نال پیار کریندے ہن، ساݙے کٹھے نمازاں، ساݙے کٹھے حج، ساݙے کٹھے روزے، افطار، سحری۔ مولا، او جہنم وچ ہن، اساں نہیں ویندے۔ ہݨ سوال اے پیدا ہوندا ہے، ڳئے کھڑن جہنم وچ، جیندے بارے پاک نبی فرمائے، ہک چنگاری جہنم دی دنیا تے آوے، اے سڑ کے سواہ تھی، اے سڑ کے سواہ تھی ویسی، اے کائنات جل ونڄے، سواہ تھی ونڄے، راکھ تھی ونڄے۔ او ڳئے جہنم وچ کھڑن، چہرے کیوں بچ ڳئے، سڑے کیوں نہیں؟ علماء دا جواب ہے، میݙے بھائی صاحب توجہ، علماء دا جواب ہے۔ محدثین فرمائے، او چہرے محفوظ تہوں ہن جہنم وچ، جنہاں نگاہواں ولی دا چہرہ ݙٹھا ہا، بھاویں کہیں گناہ دی وجہ کنے جہنم وچ ڳیا کھڑے، اللہ او چہرہ ہی محفوظ کر چھوڑے۔ چہرہ ہی محفوظ ہے۔ اور میرے پاک نبی دے غلام توجہ، سرکار دی عاشق، اللہ فرمیسی، ونڄو میرے محبوب، اگر تساں چاہندے وے او جہنم وچوں نکل آون، تاں ونڄو اپݨے ہتھ نال کڈھو، جہنم توں گھن آؤ، جنت وچ پہنچا ݙیو۔ فیاض بھائی، سوال پیدا ہوندا، قبلہ قاری اصغر صاحب، سوال پیدا ہوندا ہے، اللہ کیوں نہیں آہدا فرشتے کوں جیندے بارے اے سفارش کرن جہنم توں کڈھو، جنت وچ پہنچاؤ؟ رب اے کیوں آہدے آپ کڈھ؟ رب اے فرمیندے آپ جہنم توں کڈھ آؤ۔ جلے آپ جہنم وچ رکھیسن نا پیر، جہنم دیاں چیخاں نکلیسن۔ اللہ دے ولی جہنم وچ پیر رکھیسن، جہنم دیاں چیخاں نکل ویسن۔ اللہ کون آ ڳئے؟ میں تاں ٻجھدی ہاں، جیڑھے آہدے پئے انہاں کوں میں ساڑݨے، مگر اے او قدم پئے رکھیندن۔ میݙی بھا ٻجھدی ہے، مولا میں راکھ تھیندی ہاں، اللہ میں پاݨی ہوندی ہاں۔ اے کون؟ رب فرمیسی نہ، ہمیشہ نہیں رہݨا۔ آندے پن لمحہ واسطے، اپݨے یار کڈھیندے پن، جنت پڄیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دے ولی ہتھ پکڑیسن، جہنم توں کڈھیسن، جنت پڄیسن، تاکہ لڳ ونڄے پتہ، اڄ نمازاں ہی کم نہیں آیاں۔ اڄ نمازاں ہی کم نہیں آیاں، اڄ روزے کم نہیں آئے، اڄ زکوٰۃ کم نہیں آیاں، اڄ صدقے کم نہیں آئے۔ اڄ اگر کم آئی اے تاں ولی دی صحبت تے محبت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم ہوئے جو انہیں ولیاں کوں بتاں دے اتے قیاس کرݨا حماقت ہو سڳدی، عقل مندی نہیں ہو سڳدی۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ کیندی ڳل پیا کرینداں؟ صحابہ، جنہاں پاک نبی دا دین پہنچائے۔ صحابہ، اللہ گواہ جیکوں اللہ دے نبی رب کنے منگ کے گھدا۔ صحابہ، مرید مصطفیٰ دے، مراد مصطفیٰ دے، انہاں دی ڳل پیا کرینداں۔ پہلا جمعہ امیر عمر دا، مسجد نبوی ہے، حضور پہلا خطبہ ݙیوݨے۔ اللہ اکبر کبیرا۔ خطیب بغدادی حدیث نقل فرمائی، امام حجر عسقلانی ایندی تائید فرمائی، هذه حديث صحيح، إسناد صحيح، ایندیاں سند صحیح ہن، حدیث صحیح فرمیندن۔ پہلا خطبہ ہے، مسجد نبوی ہے، بتول دا دروازہ ہے، کھلے دروازہ، ہک ٻال 9.25 سال دا آیا جو ہے اللہ دے گھر دے اندر، ممبر خالی ہا، آ کے سدھا ممبر تے چڑھ ٻیٹھے۔ کون؟ بتول دا لال۔ کیندا ناں گھن ڳیاں؟ او حسین ابن علی، او مصطفیٰ دا لاݙلا نواسا۔ اللہ اکبر کبیرا۔ میݙا ایمان، میݙا عقیدہ، آکھو سماعت فرماؤ، جلے اللہ دے گھر دے اندر ممبر تے چڑھ ٻیٹھے، کتھاں؟ جتھاں خود پاک نبی ٻہندے ہن، ہوں زینے تے حسین چڑھ ٻیٹھے۔ صحابہ موجود ہن، کبار صحابہ، جوان صحابہ، ڈھلے صحابہ، مطلب باقی سارے صحابہ۔ ہک پاسے عثمان ہی موجود ہا، خود مولا علی وی موجود ہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں چوں کہیں نہیں آکھیا، کہیں نہیں آکھیا، ممبر توں لہہ آ، ممبر ٻالیں واسطے تھوڑا ہے۔ چلو ٻیا کوئی نہ آکھیا، علی فرماوے نا، بیٹا اے ممبر تاں مسجد نبوی دا ممبر ہے، اے رسول اللہ دے بعد پہلے صدیق اکبر ٻیٹھے 2 سال 6 مہینے، 5 مہینے کئی دن، ہݨ عمر دا وارا ہے، اڄ پہلا جمعہ ہے، پہلا خطبہ او ݙیسن، توں ممبر توں لہہ آ تلے۔ اللہ دی قسم کہیں نہیں لہایا ممبر توں تلے۔ اللہ اکبر۔ او ٻیٹھے رہن، او ٻیٹھے رہن، ایہو تاں میݙا ایمان ہے، ایہو تاں عقیدہ ہے۔ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا افضل ہے کل جہاں سے، گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے، نانا حسین کا۔ آباد رہو۔ نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ ماشاءاللہ، ٻیا چا کے آکھ واہ واہ حسین، جیڑھے حسینی ہو، باقی میرا کہیں نال واسطہ نہیں۔ ہتھ چا کے آکھ واہ واہ حسین۔ صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، کون حسین؟ جیندی محبت دے دعوے وعدے اللہ پیا گھندے۔ لاریب کتاب دے اندر سورہ شوریٰ 25واں پارہ، فرمایا، قل لا أسألكم عليه أجرا سبحان اللہ۔ إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له، حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے اللہ فرمائے، حبیب، اپݨی سوہݨی زبان نال فرماؤ، کہیں شے دا اجر نہیں چاہیدا۔ کلمہ، نماز، روزہ، حج، زکوٰۃ، اسلام، اللہ جو کجھ بخشے، میݙے صدقے کجھ نہیں چاہیدا۔ میݙی مودت، میݙی آل نال، قربیٰ نال مودت، مودت ودھ کنے، مودت ودھ کنے۔ ودھ دا معنی ہوندے ڳٹھلی، ڳٹھلی، ڳکڑ۔ سرائیکی کیا آہدے اساں؟ ڳکڑ۔ بیج۔ امب دی ڳکڑ زمین اچ، اتے امب اچ ڳکڑ۔ سمجھو، سمجھو، سدھے سدھے الفاظ۔ کھجور دی ڳکڑ پنڈ اچ، تلے ہی ڳکڑ، اتے ہی۔ گویا حضور دی آل دی محبت ایں ہووے، بنیاد ہووے ایمان دی تاں محبت آل مصطفیٰ دی، انتہا ایمان دی محبت آل مصطفیٰ۔ گویا بنیاد، اساس، ابتدا اتھائیں ہے، انتہا بھی۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، توں پیا عرض کرینداں، ہاں جے ابتدا انتہا ہی گھر نال محبت ہے۔ ہک ہے محبت، ٻئی ہے مودت۔ محبت کہیں مقام تے کھڑ ویندی ہے، مودت نہیں کھڑدی۔ لکھاں دیواراں آون، لکھاں سمندر تے صحرا آون، محبت نہیں کھڑدی۔ مودت نہیں کھڑدی۔ مودت، محبت کہیں مقام تے، اوندی تمثیل ہے، اگر خدا نخواستہ کوئی بندہ شریعت دی حد تروڑ ݙیوے، جیویں اڄ کل ماشاءاللہ ہݨ تاں مسلماناں دا شیوہ بݨ ڳئے۔ ہݨ تاں بڑا آسان تھی ڳیا دین۔ رسول اللہ دی شریعت دی حد چا تروڑے، حکم ہے اوندے نال بائیکاٹ کر ݙیو، سوشل بائیکاٹ۔ لیکن نہیں، او اس طرح نہیں ہوندا۔ اگر اللہ ایمان دی دولت بخشے تے سوشل بائیکاٹ تھیوے، باپ اولاد چھوڑ ݙیوے، اولاد پیو ماء چھوڑ ݙیوے، ڄاڳدے ٻیٹھے، احباب اقربا سب چھوڑ ݙیوے، جو رسول اللہ دے دین دے حداں تروڑی کھڑے۔ جیڑھے اللہ دا دین آہدے حد شے تروڑ ݙیوے، ول محبت تاں ختم ہو ڳئی نا۔ جیڑھے رسول اللہ دا دین فرما ݙتے، ہر شے ختم کر ݙے، محبت مک ڳئی ہے۔ ماء پیو ہے، اولاد نال محبت ختم، اولاد پیو ماء دا پیار ختم، بھرا بھرا دا پیار ختم، بھیݨ بھرا دا پیار ختم، سارا نظام مک ویندے، اتھاں محبت رک ویندی ہے۔ لیکن مودت ایسی شے ہے جتھاں کہیں صورت وچ اے پیار رک نہیں سڳدا۔ ابتدا اتھائیں ہوسی، انتہا بھی اتھائیں ہوسی۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ۔ ہاں، جس ویلے انہاں دا پیار ساری زندگی جے نصیب کائنی، کہیں ایسے لوگاں دے ہتھے چڑھ ڳئے جیڑھے آہدے رہ ڳئے یزید حق تے ہا، حسین باغی ہا، آخر ٹائم جو ہا، توڑے ول پئے حسین دے در تے، حر ہا۔ ہورہا تائیں ایمان نال پر تھیا ڳئے۔ نبی دا لاݙلا نواسہ راضی تھئے، خدا بھی راضی ہو ڳئے۔ اللہ اکبر۔ معلوم پیا ہوندے، جیندے تے زہرا راضی، مصطفیٰ راضی، علی راضی، مصطفیٰ راضی، حسن مجتبیٰ راضی، مصطفیٰ راضی، حسین شہید کربلا راضی، مصطفیٰ راضی۔ اللہ اکبر کبیرا۔ میں پچھݨا چاہنداں، جیندے چار دن دے پیاسے ہن، آکھو ݙودھ پیندے پیاسے ہن، جوان پیاسے ہن، جیندے مستورات پیاسے ہن، او حسین شہید کربلا کݙݨ یزید تے راضی ہو سڳدے؟ اوندے سارے لشکر تے کݙݨ راضی ہو سڳدے؟ او فوج تے کݙݨ راضی ہا، کݙݨ ہو سڳدے؟ اتھاں حسین راضی کائنی، حسین دا خالق ہی راضی کائنی۔ ہاں، جنہاں دے چھوٹے معصوم کھڑے آہدن، العطش، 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 پیاس لڳی ہے، پیاس لڳی ہے، مگر انہیں کوں پرواہ ہی کوئی نہیں۔ انہاں دے فرات تے قبضن، پاݨی تے قبضن، پیاسا آل مصطفیٰ۔ آکھو، او چتلاندے پئن، تلملاندے پئن، انہاں دیاں کوکاں پیاں نکلدن، پیاس، بتقاضائے بشریت۔ مگر ہک جملہ پیا عرض کرینداں، اللہ دے نبی دے دیوانو، حسین چاہندا، شہید کربلا، آکھو فرات دا پاݨی قدمیں آندا، حسین کوں علم ہا، صبر جیندے پلے ہوندے، رب انہاں دے رلے ہوندے۔ ہݨ آخری جملے میں اختتام پیا کرینداں، اللہ گواہ، امتݨ کوئی آکھے، اوݙو آہدے علی مشکل کشا، نبی وی مشکل کشا، او پیاسے ہن، پاݨی کیوں نہیں ݙتا؟ پاݨی وی دور نہ ہا۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ بس اختتامی الفاظ نے۔ پاݨی وی دور نہ ہا، فرات وی دور نہ ہا، میرے نبی وی دور نہ ہن، علی وی دور نہ ہن، صحابہ وی دور نہ ہن، انبیاء وی دور نہ ہن۔ اٹھاؤ البدایہ والنہایہ، تاریخ ابن کثیر۔ حافظ ابن کثیر فرمیندن، کلہم انبیاء امتحان حسین ݙیہدے ٻیٹھے۔ ایݙے کھلن دریچے آسمان دے، دریچے کھلن برزخ دے۔ جیویں اوندی تمثیل ݙیواں جو ہکے لمحے اندر لکھاں افراد کائنات اچ مردن، قبر اچ ویندن، تے قبر اچ سوال ہوندے، من ربک، من ربک، ما دینک، ما کنت تقول فی حق ھذا الرجل۔ اے جیڑھا سامݨے مرد ٻیٹھے، ایندے بارے کیا آہدے ہاوے؟ او مرد تساں اساں ٻیٹھے ہیں اتھاں پپل آلے تے، حضور مدینے اپݨے روضے اندر کیویں لڳ ویندے پتہ؟ سارے پردے ہٹ ویندن حضور سامݨے۔ نہ آواز اچ وینجے دیر لڳدی ہے، نہ چہرہ سنڄاݨ تھیندے دیر لڳدی ہے۔ یار ہݨ تاں ٹیکنالوجی مسئلہ ہی حل کر ݙتے، اساں اتھاں ٻہہ کے روز مدینے کروں فون، پرلے دا چہرہ ہی ݙیہدے ہیں۔ پرلے دا چہرہ ہی ݙیہدے ٻیٹھے ہیں، کیڑھے حال اچ ݙیہدے ٻیٹھے ہیں، ڳالھ سݨدے ٻیٹھے ہیں، ڳالھ سݨیندے ٻیٹھے ہیں۔ ہݨ مسئلہ حل ٹیکنالوجی کر نہ ݙتا جو نبی مدینے کنے سݨ ہی گھندن۔ حضور سݨا گھندن، سرکار حیات وی ہن، حیات النبی، اساں مردہ نبی تے مردہ غلام کائنی سے۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ حضور دے سامݨے جیویں ساری کائنات دے چہرے موجود ہن، حضور سب دے سامݨے موجود ہن، ایویں سرکار دے غلامو انبیاء موجود ہن۔ تہوں تاں فرمایا، ہن کل مرسل پئے داد ݙیندے، تے جݙاں ݙینہہ ݙاہویں دا ڈھلیا، اے منظر ظلم دا ݙیکھ کرائیں، روضہ پاک رسول دا ہلیا۔ خود سئیں فرمایا، واہ واہ سید، جݙاں خنجر شبیر تے چلیا، احسان حسین دے لہندے نہیں، جئیں ڈھاندے دین کوں جھلیا۔ اللہ اکبر کبیرا۔ ہاں، ایہ برکتاں حسین دے خون دیاں۔ اڄ میں منبر تے ٻہہ قرآن پیا پڑھداں، تساں نمازی نماز پئے پڑھدے ہو، روزے پئے ہوندن، حج زکوٰۃ پیا ہوندے۔ اللہ اکبر کبیرا۔ ہکو جملہ کیوں نہ آکھاں، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ لٹا کے اپݨا گھر کیتا، خدا دا گھر آباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ درود وچ، سلام وچ، اذان وچ حسین۔ سبحان اللہ۔ تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین ہے۔ وے جیڑھا اس نوں باغی آکھے، یزید دی اولاد۔ آباد۔ آباد رہو۔ میں حدیث دے الفاظ مکمل کراں۔ صحابہ مسجد نبوی وچ موجود ہن۔ امیر عمر تیاری کر کے آ ڳئے۔ حسین منبر تے ٻیٹھے، کہیں نہیں آکھیا حسین تلے لہہ آ۔ تساں تھک ڳئے میرے خیال حدیث وت میں کہیں عرض کرساں۔ اللہ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ تو امیر عمر تیاری فرما کے آئن، عصا ہتھ چا، دستار سر تے ٻدھی۔ امیر عمر، جݙو عمر، پاک نبی فرمائے، جݙو عمر گزرے تے اڳوں سامݨے شیطان آ ونڄے، مجبور تھی ویسی، رستہ چھوڑ ݙیسی۔ ان الشیطان یفر من ظل عمر۔ پاک نبی فرمائے، عمر دا او سایہ جوان دا، او ہیبت جوان دی، جو ایندے سائے کنے شیطان ݙردے۔ امیر عمر دے سائے کنے، چھاں کنے، پچھاویں کنے شیطان ݙردے۔ جتھاں عمر آپ ہووے، بھلا اتھاں ویندے؟ اللہ اکبر۔ امیر عمر آئن، آون ݙیکھن تاں ٻال ٻیٹھے منبر تے۔ اے نہیں کہ تلے لہہ آ، اے نہیں جو غصہ کیتا، نہیں، حسین دا چہرہ ݙیکھݨ کھڑ ڳئے۔ حسین منی وانا من حسین۔ چہرہ ݙیہدے ݙیہدے بڑی ٹائم گزر ڳیا، حسین دی توجہ ٻئے پاسے۔ ݙٹھے نے آوݨ والا کون ہے؟ کافی دیر بعد اللہ آپ دی توجہ مبذول کیتی، چہرہ حسین دا ݙیکھ، فرمیندن، ہذا منبر جدی، میݙے ابے دا منبر ہے۔ اجلس علی منبر ابیک، توں اپݨے ابے دے منبر تے ٻہہ، میں اپݨے ابے دے منبر تے ٻیٹھاں۔ ہذا منبر جدی، اے منبر میݙے ابے دا ہے، میݙے نانے دا ہے، میݙے ݙاݙے دا ہے، میݙے نانے دا ہے۔ تساں اپݨے، اجلس علی منبر ابیک، اپݨے ابے دے منبر تے ٻہو۔ جیڑھے سیدنا امیر عمر نے الفاظ سݨے نا، آپ دے اکھاں چوں آنسو، فرمایا، یا بنی وان لابی لیس منبرا فاجلس علی۔ اے بیٹے، میݙے ابے دا منبر تاں تھیا نہ، ہووے ہا تاں میں ٻہاں ہا۔ منبر وی تہاݙے ابے دا ہے، ٻیٹھے تساں ہو، تہاکوں کون لہیندے؟ ہائے ہائے۔ اور اے الفاظ الا کے آپ دے اکھاں چوں آنسو آ ڳن۔ دستار پگڑی توں، پگڑی سر توں لہائی، دستار لہا منبر تے رکھی، حسین دا ہتھ پکڑے۔ وضع یدہ علی رأسہ۔ حسین دا ہتھ پکڑ اپݨے سر تے رکھے اور آہدے کیا کرنا، سر تے ہتھ رکھ کے، ہل انبت علی رؤوسنا الشعر۔ اے سوہݨیو، جیڑھے میݙے سر تے وال کلھے میݙے نہ، ساݙے سب دے سر تے جیڑھے وال ڄمے کھڑے نا، الا اللہ ثم انتم، اے سارے وال پہلے اللہ ڄمائن، اللہ دے بعد تساں ڄمائن۔ گویا اللہ سب توں پہلے ساکوں عزتاں ݙتن، اللہ دے بعد عزتاں تساں ݙتن۔ اور فرمائے نے، سوہݨیا، تساں آپ منبر دے مالک ہو، ٻیٹھے رہ ونڄو۔ مگر حسین چونکہ لخت جگر بتول ہا۔ سبحان اللہ۔ سرکار فرمائے، اے میݙے وچوں، میں ایندے وچوں ہاں، کیویں راز نہ سمجھے ہا۔ اتھائیں ہک ٻیا نکتہ عرض کراں چا، اور ول فرمائے نے، حسین، ایویں آئے کرو، ایویں ٻیٹھے کرو، ایویں ساری محفل دی زینت کوں دوبالا کیتا کرو۔ اور ول میں اتھائیں اڳلا جیڑھا نکتہ مکا کے ڳل ختم کرنا چاہنداں۔ 9 سال دا، 9.25 سال دے ٻال کوں تاں امیر عمر نہیں آکھیا تلے لہہ آ۔ نہ، جیڑھے ٻال 9.25 سال دے کوں امیر عمر نہیں آہدا تلے لہہ آ، انہاں دے دروازے کوں سڑیندا تے بھنیندا۔ انہاں دے دروازے ونڄ تروڑن، انہاں تے ستم کیتے، انہاں تے ظلم کیتے، چماٹاں مارن۔ خدا دی قسم ہے، ایسے جملے سوچیں بندہ مر کیوں نہیں ویندا؟ امیر عمر دے ذہن اچ آویا تاں عمر مر ونڄے ہا، زندہ نہ رہیا۔ امیر عمر سوچیا جو میں دروازے کوں بھناں، مر ونڄے ہا۔ اے الفاظ سوچے ہی نہ ہا۔ اللہ دی قسم چا کے آہداں، نبی دے غلامو، میں جو ذکر اہل بیت کیتے، اے ملے ایویں وسیلے نال صحابہ دے۔ اے دین ملے اس وسیلہ صحابہ دا، صحابہ دے بعد اہل بیت اطہار ہے۔ اے دین ساکوں ملیا ہا، ملے، قیامت تک جاری رہسی۔ مگر خدا واسطے ہتھ ٻدھ کے پیا آہداں، حضور دے صحابہ نال ہی محبت کر جیویں محبت دا حق ہے، آل نال ہی محبت کر جیویں محبت دا حق ہے۔ ول ݙیکھیں اتھائیں ٻیڑا پار ہوسی۔ قبر نور علی نور ہوسی، حشر اچ ٻیڑا پار ہوسی۔ راضی ٻیٹھے ہو؟ بس وقت ایہو کجھ ہا، مختصر جئی حاضری۔ تے کجھ احباب دی برکت تھی ویندی ہے۔ میݙا ارادہ جو ادھا گھنٹہ وعظ کریساں، قاری اصغر صاحب دی برکت ہے، میݙا وعظ گھنٹہ تھی ڳیا۔ سچی بات ہے۔ اے انہاں دا چہرہ ݙیکھ کے میݙا روح بݨ ڳیا، وعظ کر چھوڑاں، زندگی دا پتہ کائنی۔ سلامت رہوں۔ آخر تے۔